السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید ہے سب دوست خیر خیریت نال ہوسو۔ تے سب توں پہلے سب دوستاں دا کرینے welcome Manhas vlog تے۔ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل منہاس ولاگ، میں ہاں محمد راشد۔ تے ویڈیو سٹارٹ کرݨ کوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، جیڑھے دوست نویں ہن ساݙے چینل تے، تے ساݙے فیس بک پیج کوں وی فالو کر گھنو۔ تے ول کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے، تاں اڄ اساں ویڈیو دا کوئی سین نہیں گھن سڳے، کیوں جو اڄ جمعۃ المبارک ہے، اڄ تیاری کرینے جمعۃ المبارک دا۔ دعا کرو کہ ساݙے نصیب تھی پووے جمعۃ المبارک پڑھݨا، اور سب دوست وی جمعہ مبارک پڑھسوں انشاءاللہ۔ تاں دعا کریسو پاکستان واسطے اور تمام اہل اسلام واسطے دعا کریسو انشاءاللہ۔ تاں ویڈیو اڄ نسے بݨا سڳے، تاں معذرت۔ تاں انشاءاللہ ول نویں ویڈیو ہک بݨیسوں، نواں ویو گھن تے آسوں۔ تاں اڄ دی ویڈیو اتھیں کن کرینے، اڄ دی ویڈیو دا اینڈ۔ تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک شیئر ضرور کریسو۔ تاں انشاءاللہ نیکسٹ ویڈیو چ نواں ہک ویو گھن تے آسوں۔ اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے، میں ہک دوستاں نال تھوڑا جیہا ایہو شیئر کر گھناں کہ جمعہ پڑھدے ہیں، اڄ تیاری شیاری جمعے دی کرینے ہیں، تے جل کے جمعہ پڑھدے ہیں۔ ماشاءاللہ سب دوست انشاءاللہ دعا کریسن پاکستان واسطے، تمام مومن مسلماناں واسطے دعا کریسوں انشاءاللہ۔ تاں دوستو، تہاکوں پتہ ہے ساݙے ملک دے وچ کتنی مہنگائی ہے ہݨ، بے روزگاری، مہنگائی دی وجہ کنوں ہر چیز ٻہوں زیادہ، تہاݙے سامݨے کتنی مہنگائی تھی چکی ہے۔ ڈیزل the rate ݙیکھ گھنو کتنا ہے۔ کل اساں اتھوں صادق آباد چوں ڳئے ہاسے تاں ڈیزل the rate ہے سئیں 264 روپیہ کجھ پیسے۔ تاں فائنلی اساں جیلے پورے آلی ݙیہاڑی ڳئے ہیں، اتھاں کن ساکوں ملے 281 روپیہ۔ تاں تساں آپ اندازہ لاؤ کہ ساݙی جیڑھی بچت تھئی ہے، او ساری ڈیزل دے وچ تھئی ہے۔ تاں اللہ خیر کرے ساݙے ملک پاکستان دی۔ تاں تساں وی سارے دعا کرو کہ ساݙے سیاستدان سدھر ونڄن۔ ہݨ لڳدا تاں نہیں، کیونکہ جیڑھے مسلط تھی چکے ہن ساݙے اتے۔ تاں دوستو، تساں خود ہمت کرو تے دعا کرو اپݨے ملک پاکستان واسطے۔ امید ہے حالات اچھے تھی ویسن، کیونکہ دعا ٻہوں اثر رکھدی ہے۔ تاں اڄ دی ویڈیو دا بس اتنا ہی، ملدے ہیں ول نیکسٹ ویڈیو، نواں ویو گھن تے آسوں۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ دوستو، تساں ساݙی ویڈیو کوں شیئر ضرور کیتا کرو یار، شیئر کرݨ نال بھلا کیا ہے، حوصلہ افزائی تھی ویندی ہے۔ اساں تہاݙے واسطے ہک نواں ویو گھن تے آنے ہیں۔ تاں ملدے ہیں ول نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔